لالا چاول کھائی گیا۔ کیڑا لالا چاول کھائی گیا؟ چھوڑو، اج اس پلا پر مارو بن ملو پر چھال۔ جے تساں اے تے بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، ماڑا نام محمد فاضل، تساں تکی رہے اپنا یوٹیوب چینل ڈڈیال ولاگ ٹی وی۔ جناب، تساں نی خدمت ایک دفعہ پھر حاضر ہاں۔ امید کرنا تساں سارے بھیناں، بھرا، بزرگ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ جیسا کہ اج تساں دسنے چلے ہیں، اساں آئے ہوئے ہاں پیر کنوئی، پیر کنوئی۔ تے دربار تے اس سائیڈ ہی، تے اساں اس ٹائم بالکل پاس ایک پل آ، اس پلے موجود ہاں۔ اج تساں جڑا علاقہ گراں دساں، کوٹلی سرساوا، ماشاءاللہ بڑا خوبصورت ایریا ہے، بڑا گراں جتنا بھی ہے بڑا خوبصورت آ۔ اے نہ سوچیا جے کوٹلی او اپری، او اپری کوٹلی نہیں، اسی بھی کوٹلی سرساوا آخنے۔ تے اساں نال موجود ہے بھائی عتیق صاحب ہوری۔ تے ہاں جی۔ جی، جی۔ ڈرون ڈارو، تے کوئی ویڈیو بنا۔ کونی دل کرنا۔ کونی دل کرنا۔ پھر میں نا اس طرح لوائے، ڈرون کی سردی لگی گئی۔ یہ اپلوڈ کریے اساں۔ نہ، ڈرون کی سردی ہوئی گئی تے پھر؟ ڈرون کی سردی ہوئی گئی، ڈاکٹر نے کنی جساں۔ نمونیا ہوئی گیا، پھر کون کتھے جاساں؟ کنی جساں پنڈی ہولی فیملی۔ ہولی فیملی وچ نہیں، یہ بڑی فیملی جانے لا۔ بڑی۔ اے پھر کراچی جسی۔ کراچی فیملی وچ۔ کراچی، کراچی ہے نا بڑا ہسپتال ڈرون نا۔ سارے، ہاں۔ سارے لبھی جاسو، کوئی بالکل۔ مسئلہ۔ باقی اے نظارے کرائی رہے ہیں اج تساں کوٹلی، ویسے جگہ نا ناں کوٹلی آ، ضلع کوٹلی تساں پتہ نا آلریڈی او اپر ہے۔ اپر موجود اے آ۔ اتھے چکسواری نال، پیر کنوئی نے نال اے جڑا پچھلا ایریا آ، ڈڈیال آلی سائیڈ پر اچھو، تے اے جڑا پل ہے، اس تو پچھلی سائیڈ پر جڑا علاقہ آ، اس کی آخنے کوٹلی۔ تے بالکل۔ کوٹلی نے اس علاقے نے اساں وزٹ کرانے آں۔ اے ماشاءاللہ بڑی خوبصورت جگہ ہے۔ بڑا خوبصورت پل وی آ۔ ہاں، خوبصورت تے پل ہے۔ گڈیاں شوں شوں کرنیاں جانیاں۔ تے اے نال نیچا ڈیم وی آ اس سائیڈ مار تو۔ ہاں، ڈیم، اس لے ڈیم پانی دا تے بہت دور گیا دور ٹھی۔ گیا ٹھی۔ تے جی پہلے اتھا پانی سا بالکل اس پلے نزدیک آیا سا۔ ہاں، ہن بالکل۔ تے گیا لے، تساں پتہ پانی ہن لائی چھوڑیا نہیں۔ ہاں، تے ہن اساں اس علاقے کی کور کرنے آں۔ بالکل۔ ماشاءاللہ بڑا خوبصورت بڑا پیارا۔ خوبصورت اے بھی ایریا آ۔ تے اے ہن ڈرون ڈارسن، ویڈیو بناسن۔ چلو جی۔ چلو جی۔ ہن سینٹری پھر سے اگا پوسی، اے ایریا کور کرسن۔ ڈرون والا کلپ۔ چٹے رنگ دے وے کھیس ہوندے، چھڈ پردیساں نوں چنگے اپنے وے دیس ہوندے۔ چھڈ پردیساں نوں چنگے اپنے وے دیس ہوندے۔ او رب سائیں لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ او رب سچے لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ اسی شوق توں سجناں وچھڑے نہیں، کجھ ساڈیاں وی مجبوریاں نے۔ اسی ہاں پردیسی لوک وے، اسی ہاں پردیسی لوک وے، اساں کرنیاں نت مزدوریاں نے۔ او رب سائیں لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ او۔ او کونا ٹٹیا وے ونگ نالوں، ہک پردیس ربا، دوجا وچھڑیاں سنگ نالوں۔ ہک پردیس ربا، دوجا وچھڑیاں سنگ نالوں۔ اساں دور وطن توں ہو گئے آں، او کر یاد وطن کوں رو پئے آں۔ تقدیر لکھیندی عرشاں۔ ہاں جی دوستو، ویڈیو بنائی ماشاءاللہ بڑی خوبصورت ہی۔ تساں کلپ جیڑے اس سائیڈ نے دسے ماشاءاللہ بڑے خوبصورت سے، بڑا خوبصورت ایریا آ۔ ہن تساں تکی سکنے ہو، چاڑ وی پئی گیا، ماشاءاللہ بادل آئی گیا۔ ہاں بالکل، بارش۔ بارش۔ بارش آئی، آئی۔ بارش آئی۔ جھکھڑ بدل آئی گیا۔ اگے کیا بنے ہونے سے؟ لالا چاول کھائی گیا۔ کیڑا لالا چاول کھائی گیا؟ اے بچپن بولا۔ میں سدھا باؤ جیڑا ہویا، جھکھڑ بدل آئی گیا۔ اگے جیڑا بنے ہونے سے، او باؤ۔ تو استاد نا، اے بچپن نی جیڑی حرکتاں ہوئیاں نا، او بچپن ہی کیاں ختم ہوئی۔ ہن سمجھی کنو، ہن بڈھے ہونے جانے۔ جوان ہوئے، جوان ہن۔ او جوان نہیں، ہن بڈھے نے شامل ہونے جانے۔ تساں پتہ ہی لے، بندہ 25 پہنچا تے نصف ہوئی جانا۔ ہن جیڑی عمراں 50 سالاں تے اپر کاٹے جاسن۔ اللہ بہتر کرسن انشاءاللہ۔ تے اے جیڑیاں خوراکاں ہی نا، یقین منو نا، انہاں خوراکاں او طاقت ہے کونی۔ چھوڑو، اج اس پلا پر مارو بن ملو پر چھال۔ جے تساں اے اللہ تک کیتا، بچی گئے ہو، تے پھر 100 سال کڈی جاسو۔ اے اللہ بن گیا۔ اے میں تساں دسنا، اتنی مالی نا، کھبی جاساں وچ، مرنے نی گل نہیں، لتاں بھجی جاسوں۔ زندگی نا ویسے کوئی نہیں پتا، بہرحال اتھوں مل بڑی ہے، کھڑپ کرنے وچ۔ مل رسا بھائی تے کڈو تے ور۔ پچھے رسا رکھی کنساں نا، جڑا جائی رسا وچ، مڑ پچھے چھکی نا، مڑ پھر۔ ہن تکی کنو۔ پانی نہیں بھری نا۔ بوکا سٹی نا وچ، او جلے نہ ڈبے، اک ڈیڑھی باہر کڈیا، چلوکا مرویا، پھر وچ کھڑیا، او چلوکا، جلے صحیح رجی رہے سن، ہاں، جلے روح نکلی رہی سی نا، پھر کڈی آن سن باہر۔ تو بس توار کرنا۔ اے شغل مذاقاں یا گپ شپ، تساں اے دسنے آں، او پچھا تاراں نہیں نظر اچھنے پے جی۔ ہاں، کلبوتر ہے، جنگلی کلبوتر۔ جنگی کبوتر اتھا بٹے۔ جنگلی۔ ہاں۔ ہاں، جنگی نہیں، جنگلی۔ کلبوتر بھی نہیں نا، پھر آہو، پھر آہو کبوتر۔ کبوتر۔ چلو، گپ شپ ہوئی گئی، شغل میلہ۔ ہن تساں اس سائیڈ نے شاٹ تکو، پیر کنوئی نا دربار نے جی شاٹ بنتے، ماشاءاللہ بڑے خوبصورت ہے۔ او وی تساں تکو، ملنے آں لاسٹ پہ، گپ شپ ہوسی، شغل میلہ نالو نال ہونا۔ اساں پردیسیاں، کیڑے ساڈے وے گھر ماہیا۔ اساں پردیسیاں، کیڑے ساڈے وے گھر ماہیا۔ او ساڈی یار جوانی رل گئی آ۔ او ساکوں اپنی ہوش وی بھل گئی آ۔ ساڈے سجناں اتھروں رکدے نہیں، جدوں چیتے آندیاں چوریاں نے۔ اساں کرنیاں نت مزدوریاں نے۔ او رب سائیں لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ او کوئی سبزی وے تل گئی اے، سونے نالوں جند مہنگی پردیس چ رل گئی اے۔ سونے نالوں جند مہنگی پردیس چ رل گئی اے۔ او رب روزی دیندا وطناں تے، او رل باندے قیصر پتناں تے۔ ساڈے دل دیاں آساں رب جانے، کدوں ہونیاں سجناں پوریاں نے۔ اساں کرنیاں نت مزدوریاں نے۔ او رب سائیں لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ سارے مک گئے نے چا میرے۔ میلے نال مک گئیاں کھیڈ کھڈائیاں۔ سارے مک گئے نے چا میرے، نال مک گئیاں کھیڈ کھڈائیاں۔ سانوں وچ پردیساں دے جدوں گھر دیاں یاداں آئیاں، اکھ بھر جاندی ہنجواں نال تے دل تے لگدی اے اک ٹھیس۔ کدی کوئی آوے نہ پردیس، کدی کوئی آوے نہ پردیس، کدی کوئی آوے نہ پردیس، کدی کوئی آوے نہ پردیس۔ ڈالر پونڈ دے چاواں نے مینوں اپنا دیس بھلایا۔ 5 سال ہو گئے میں پردیسی گھر بار چھڈ کے آیا۔ ڈالر پونڈ دے چاواں نے مینوں اپنا دیس بھلایا۔ 5 سال ہو گئے میں پردیسی گھر بار چھڈ کے آیا۔ کی اپنے دیس دیاں باتاں، کدی عید کدی شب راتاں، ایتھے دن دا پتہ نہیں لگدا اے، اتوں نکیاں نکیاں راتاں، نکیاں نکیاں راتاں۔ مطلب دی سب دنیا ایتھے، پیسے دی جے ریس، کدی کوئی آوے نہ پردیس، کدی کوئی آوے نہ پردیس، کدی کوئی آوے نہ پردیس، کدی کوئی آوے نہ پردیس۔ اک نہ اک دن آوے گا، میں گھر نوں واپس جاواں گا۔ باپو دے گل لگ کے دکھی اے دل دے حال سناواں گا۔ اک نہ اک دن آوے گا، میں گھر نوں واپس جاواں گا۔ باپو دے گل لگ کے دکھی اے دل دے حال سناواں گا۔ کوئی وطناں توں اے دوری، دن کٹنے پئے مجبوری۔ میں اک دن واپس جاواں گا، رب آس کرے گا پوری، رب آس کرے گا پوری۔ کس دے لیکھے کی لکھ دیندا، قسمت دی جے کھیڈ، کدی کوئی آوے نہ پردیس، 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 کدی کوئی آوے نہ۔ ہاں جی دوستو، تساں ڈرون نے کلپ تکے، اس ماشاءاللہ بڑے ہی خوبصورت ایریا سا، خوبصورت نظارہ کرایا تساں اس ایریے نا وی۔ کافی بھیناں بھرا اس ایریے نے اساں تکنے پے سے، تے انہاں نی وی خواہش سی، ریکویسٹاں وی سیاں کہ ساڑے ایریے چ وی نال اساں نی کوشش اے سی کہ جیڑے جیڑے علاقے رہنے پے، انہاں کی کور کیتا جائے، تے تساں تک اچھیاں اچھیاں ویڈیو۔ بالکل۔ ہن اگے بلے بلے میرپور آلی سائیڈ جاساں۔ کیا پتہ کدھر جاساں، میرپور جاساں، اپر جاساں، کوئی پتہ نہیں۔ کوئی پتہ نہیں۔ پر کوشش ہی ہے یار، تو جی ساڑی کوشش یہی ہے کہ خوبصورت علاقہ جتنا وی آ، او کیمرے نی اکھ وچ قید کری، او تساں تک اساں پہنچائی چھوڑاں۔ تے ماشاءاللہ علاقے ماشاءاللہ علاقہ بڑا خوبصورت۔ جی زندگی ہے، انشاءاللہ تساں جیاں خوبصورت تو خوبصورت ویڈیو اساں، تے انشاءاللہ ہن بارش وی آئی گئی ہے، ادھر تک کس کوشش تاں اے سی کہ کوئی اج بنائی جلاں ترے ترے ویڈیو۔ بہرحال بنتی ہے کیا کہی ہے۔ اے کیا کہ بنتی ہے۔ بلکہ ہے کس ایریا نی تے ہے کس دوئے ایریا نی بنتی سی۔ بالکل۔ جیڑی اگے تساں تکی چکے ہو۔ تے فیضان صاحب، تساں نا موبائل فون وی اچھنا پیا۔ اے موبائل دکاناں پر سی کم۔ کال آئی گئی۔ ہن کنے چاہیے اجازت۔ تے ہن اساں نکلساں گھرے نی طرف، بارش وی اچھنی پئی ہے، ویلے نال جساں اجا، کیونکہ ڈڈیال ہی لاک ڈاؤن ختم ہوئی گیا، ادھر وی جلنا، اتھوں وی ایک دو چیزاں گھنیاں ہوئیاں۔ تے اور ایک اور وی تساں دساں، میں اپڈیٹنگ کرنا، چینل ہی اپڈیٹ کرنا۔ اچھا، کیا کری رہے ہو؟ نیا ایک فون اور گھنساں، تے اس دی بعد جیڑا نا ویڈیو بنایا کرساں، ماشاءاللہ خوبصورت ہوسن۔ اور خوبصورت۔ ہاں، اور خوبصورت ہوسن۔ کیونکہ پہلی اپڈیٹنگ آخو ماڑی، پہلی اپڈیٹنگ۔ پہلی اپڈیٹنگ، جیڑا اے فون ہے نا، اس نا ساتھ نہ چھوڑنا تے نہ اے می چھوڑی سکنا۔ اس نال چلو جی، اساں دعا کرنے اللہ تعالیٰ اس فونے می اتھا تک پہنچایا تے مگر اتھوں اگے ہن نیواں گھنساں۔ ہاں، مطلب بس دعا کرو۔ پہلی اپڈیٹنگ اچھی لگی تے دھماکے دار اپڈیٹنگ ہے، تے دعا کرو۔ تے ہن نال نال اجازت دیتی۔ اجازت۔ دعا ہے کہ اللہ تعالیٰ تساں شاد و آباد رکھن، دنیا تے آخرت نیاں کامیابیاں دین۔ اس پیاری جی دعا نال می تے بھائی عتیق کی دیو اجازت۔ نیکسٹ ویڈیو ملاقات ہوسی۔ اللہ سوہنے نے حوالے۔ بائے۔ All emotion.